السلام علیکم ویورز، کیویں حال ہن؟ امید کرینداں ٹھیک ٹھاک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ٹیکنیکل حاجی نعمان۔ ڈیئر، اڄ اساݙے گھر دا پاݨی والا پمپ خراب تھی ڳیا ہے، گولڈن پمپ۔ تے اساں تاں آہدے ہاسے ایکوں ونڄ کے بݨواؤں چا مستری کول، لیکن ساݙا چھوٹا بھائی ہے، اوندی شادی شروع ہے افنان خان دی۔ اوں آکھیا جی نہیں، اے ول ول جیڑھا ہے نا خراب تھی ویسی، اولڈ کوں نئیں بݨویندے۔ او ونڄ کے گھن آیا نواں 0 میٹر پمپ، تے اوندی کریندے پئے ہیں اڄ انسٹالیشن۔ تہاکوں ݙکھیندے ہیں کیویں تھیندی ہے۔ اے ویورز ہے نیو پمپ، اے وی گولڈن پمپ ہے، گولڈن کمپنی دا ہے، کاپر اچ ہے۔ اے نواں انسٹال کیتا سے، ایندا طریقہ تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ویورز ٹیپنگ تھیندی پئی ہے، چوڑی ٹیپ لڳدی پئی ہے چوڑی دے اتے۔ اے ہݨ اتھاں کوں لڳسی۔ پراݨے پمپ کوں لہا کے رکھ ݙتا سے سائیڈ تے، اتھاں ہݨ لڳدا پیا ہے نواں پمپ۔ خرچے شروع ہن۔ اے اساں کالا باغ کول انجینئر منگایا ہے اسپیشل۔ ایں مسئلے دا حل ساݙے کول کونا ہے۔ اے گولڈن کمپنی والا نے خود بھیجا ہے۔ اے جی یونین ڈائریکٹ ونڄ کے اپݨی جگہ دے اتے ٻہہ ڳئی ہے۔ فٹنگ سٹارٹ تھی ڳئی ہے جی۔ اے پائپ رینچ نال جیڑھے نا ٹائٹ تھیندی پئی ہے، اوزار ایندے نال ہے پائپ رینچ۔ اے ہو جی ساݙا نواں پمپ الحمدللہ انسٹال تھی ڳئے۔ اے ویورز، ٹیکنیکل حاجی نعمان ہݨ خود ایندی وائرنگ کریسن، ایندا کنیکشن کریسن۔ مکینک نے اپݨا کام کر چھوڑا، ایندی فٹنگ کر چھوڑیس۔ ہݨ حاجی نعمان ہݨ خود لڳے پئے ہن ایندے کنیکشن کوں۔ تے انشاءاللہ ایکوں پئے ہیں چلیندے۔ اے جی اساں تار دا بݨیندے پئے ہیں کلپ۔ اے اتھاں اے بݨ ڳیا وے گول بڑے سوہݨے قسم دا۔ اے اتھاں ڈائریکٹ، اے ایندے اتے ہک واشل، اے ایندے اتے نٹ۔ اے ویور ساݙا کنیکشن تھی ڳیا ہے۔ ہݨ اساں لاندے پئے ہیں ایندے اتے کور۔ اے ساݙا کور پیا ہے لڳ پیا ہے دیوار اچ۔ اے دیوار کول اساں جیڑھا ہے نا ایکوں ٻاہر توں ہٹا کے تے لاندے پئے ہیں اے اتھیں۔ ہک کنیکشن دے ڈبی چوں کڈھا سے تے اے ٻیا کنیکشن دے اتھاں ٹائٹ تھیندے۔ اے ویور ساݙے بالکل فائنل تھی چکا ہے، کنیکشن تھی چکے ہن۔ اساں گرم تار دے اتے وائٹ دا نشان لایا ہے تے ٹھنڈی دے اتے جیڑھے نا بلیک the. Viewers, finally ساݙی موٹر فٹ تھی ڳئی ہے، لیکن ہݨ سٹارٹ کریندے پئے ہیں سوئچ کوں۔ اے ساݙا سوئچ ہے، اے اساں ہتھ رکھ چھوڑے تے اتھاں تک ݙکھیندے پئے ہیں ایندی چلݨی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، فل پریشر اچ پاݨی، گڈ۔ او اگر فٹر لوڑ ہووے تاں حسام یاسین، گلی لوہاراں آلی، تاں او مل ویسی، اویلیبل تھی ویسی۔ تے باقی الیکٹریشن لوڑ ہووے تاں تہاݙا ٹیکنیکل حاجی نعمان حاضر ہے۔ اڄ دی ویڈیو کوں اساں اتھیں ختم کریندے پئے ہیں۔ سبسکرائب کرو، لائک کرو، کمنٹس کیتا کرو۔ ٻہوں مہربانی، اللہ حافظ۔